مناسبة دانو أحمد كوكان جيمينيين كدوال لبا بقولو أردي أو كميدة دفع دي أفراد أو باجا يو دفع دي كواد أو مسترا يو دفع دي لباد أو دبلوما كواسو كاكان جيميني جامعة دا العربية يا مانتا لوقب تي مغالا دا مغدشو أردي دا قلن جيبسا يا سوجر ويلي قبلو سيديتني اللي حكمي دا أردي دان أيا وحا يكبحين هير كواد جامعة دا باجلو ديجري هل كوبي لباتن كمي دا أردي دا سنا يكبحين هير كالباد جامعة دا مسترا كاسيو اي بحيسو جامعة دا العربية او كميدا جامعة دا اقوه ناكسان اي بحيي علوم تعربية مناسبة دا قلن جيبين تان ايا وحاكا قيب غلي وسولين كاترسان غلياشا كالدوان الدولة دا سيدا وزيرو لطليال سارو كاترسان وزارة دا وحبراشا دا سفيرو مامولك سارا اي جامعة دا باهدا جامعة دا دالكا اقويهان او ديال داقن والدين اردي دا قلن جيبين ايسي ايا مرتي شرف كالي وحفل دا لغو عزومي ديوان هيها قودة جامعة دا العربية أستاذ عبد القادر أحمد ديري وحفلة دا دافر يا سودة وين كدب وحاو كور بحيي تيرا دا أرداي دا قلين جبيني سو إيو كل يداها إيكا قلين بدلان أيان وحونا سيدو كلاور بحين قود كبحيي ورمركا إيكو تلابستي جامعة دا العربية وحا كغلين بدلنيسا أما كغلين جبينيسا أن أرداي إسكو قجرتا أن بقول إيو تدبا أرداي أرداي داس oo ka qalin jabinaya kulliyada kala duwan oo kulliyada uu horeysay ay tahay aan kulliyada shariicada iyo qaanuunka kulliyada shariicada iyo qaanuunka waxa dhameeyneysa arday cadadkeedu uu gaarayo 28 arday ardaydaas laba kamida waa rag 26 kamidana waa dumar ama gabdho kulliyada ku xigta waa kulliya adaa'u usul diin waxa dhameynaya 36 arday oo ay yihiin 11 kamida rag halka 25 kamidana ay yihiin dumar ama gabdho kulliyada ku xigta waa kulli tarbiya waxa dhameynaya 22 arday 15 kamida waa rag 7 kamidana waa dumar qaar kamida marti sharafkii ka soo qayb galay xafladda ayaa si wada jir ah ugu hanbaliyay ardayda qalin jabisay haqiqa hada hafl lahu maani wa jamia arabiya hiya laha maani ukhra fi hada zaman as-saab bi hada zaman alladhi yatakalab as-sahyuniyya wa as-salibiyya ala ad-duwal al-islamiyya wa ala al-islam ilahi ban mahad balaran on bilaw lahayn damad lahayn aan u jeedinayna nicmada hadda loo dabaal degayo oo qalin jibinta ardaydan oo maanta aysan ahayn markii ugu horeysay ee jaamacatu al-arabiyya mira soo saarto aysan noqonaynin ilaahi idinkiis markii ugu dambeysay wax badan waan kala qayb galnay marka ilaahi baan u mahadcelinaynaa subxaanahu wa ta'ala bifadlihi wa mannihi wa tawfiiqihi wa ihsaanihi ku suurta geliya sanadkiiba mar sidan oo kale inaan u xafladeyno culimada ku soo biireysa majalka iyo hoggaamiyeyaasha ku soo biiraya bulshada rag iyo dumar qof walbaba meesha uu joogo hambalyada guud ee aan u dirayo guud ahaan qalinjabiyeyaasha munaasabadda xafladdan oo runtii ay farxad gaar ah noo wada tahay inteena kala soo qayb gashay in maanta aan ugu hambalyeyno Ilaahay subxaanahu wa ta'ala aan uga mahadnaqno inaan goob joog u nahay intaas oo u bixiyay bulshada ah oo ka qalin jabinaysa takhasusaadkaas kala duwan kulliyadaha kala duwan ee Jaamacadda Carabiga waxaa farxad yahay inaan ka soo qayb galo xafladan qalin bedelashada ah ardayda Jaamacadda Carabiga جامعه العربي وحان كو امانيا دادالكيده مدده ان سو ولا شقيناي او اني كهور انتان خلكا هاد ان جو ان قبن اوغاسمي تعليم سرانا شقه بدن ان سو ودا قبني جامعه هورمرسن اد دادال بدن غارهان هورمرنتا علم بارستا افكا عربيا ايو دينتا وحان ربا مركه هور ان ان او هانبليهيو farxadda iyo muxuu ahaa qalin jibinta aan la wadaago ardayda quruxda badan ee wiilasha iyo gabdhaha isugu jiro
والدين تود يا ولا الله هذا الله صعد يا جن آكل فرح سن حقيقة الأرضي كسر دليل ما أنت مروه دي قرنا يو جامعة أو لفظ كذا أرضي جهدي وقصاب حسين ما أنت وجد إني أرضي قلن جبيين وأهدافته اللي قيبك من الجامعة الله أساس يا حقيقيين وحرب بلشوا الصوماليين إني أجدان كالنت إيو دورك أي جامعة هذا دلك هي مؤسسات الكلام وحبرشاد بلشوا الأهيان عن هذه أدوا عمليان يا دفعوني كرجديسن يكليات كرجديسن أو ما أنت ذلك شام مرين معنا ما أنت أفضليه إني صاف ميران أم سوق من جبيان جوديجي هوموركيجي قرالكي بحثيجي دجالكي تويشنكي وهي شوق لنا ما أنت إني صاف ميران وحنا دلله يا هاي مرلبادي مرشد حاد عم بليه شغوبنا أكثر أيات شوق وتن رجي ورا لها مامل إيو خلاصياش الجامعة العربية وماشن قصور دي حفلة جروح بدن مركا أنت أكيد وحنا كلوا أيضاً عن دعاء إيو هم بليه أن أدرينا أردت الجامعة شوق قلن جبسي وزير كحيان كوزارة أوقاف تياري مهدين تحكومة الفدرال كالصومالية مدن سالح شريف شيخ علي ويسنا قابت كلمت كوبن كتشيدي ايا دردارا ادق اجيدي ارديد اقل انجبسي مركوات وحان آتو بغادين ايا جامعة العربية ايو ارضد ومانت كقلن بدلنا ايا جامعة العربية او اه جامعة قيمة بضن او دين تي دعوة الاسلام بأخذ ميسة صدا كم وقود كليات كأفرت هدا محال لها اي ارضي دي كقلن جبين ايان دعوذي ايو تربيذي ايه لما محال لها ايان نبو قادرين انو قهد الله مقع ايقا كان وزارة وقافت ايا كان لما مسؤولين تقرنك محال لها اي وآذن نبو قادرين قدوميها جامعة العربية ودان محمد ابراهيم معن العلي ايا حفلة الصوحرين وقل لها ايان لها ضمان انت حفلة دان كسو قيمك شيء ادي ادي امهسينه وحن أهم بلين يا أرضاد قد الجبيني سه كل يده ذكر الدول تخصصات ذكر الدول فرحضة ما أنت كليين ما كم بذا قشنتين لما كليين ما هروا لله وذا قشين واحد قلبي كدر إنسان أيده سدح جبارا ثم جبارا أيا أنا ولا قلبي كدر إنسان وإذا لا فرح صلنا هاي وأنكون كل صلنا هاي إلهي تبارك وتعالى هنكرجينا فرحضة ومن الدنيا مد آخرة إلهي تبارك وتعالى أن وأمل مريلا نسيه جلد الإلهي تبارك وتعالى وما وهم نكوض ليه قبل جبدي وحى شهادون لجدون سيي ضمان أرضي دي سنة كان كأف لحدي جامعة العربية أنا صومنا الشبل التي في شكرا.